وشدل، وشدل من یاتو۔ بیا منی بیلی وجہ وشدل وش۔ وشدل بارے مروچی شریں بنگپ و سرشون چی انت؟ دلوش، مروچی من بازیں فکر و حیالے کرتگ ات کہ دگہ موضوع مسئلہ سرا گپ بکناں، بلے ہمے آخر من وتا ٹگلینت۔ وشدل، بلکن تئی موڈ شر نہ انت مرچی۔ ہو دلوش، چونائی ء موڈ و ما انسان و مردمان کجام روچا چہ کجام کپا وتی پاد بیائیں، برے چپی نیمگا، برے راستی نیمگا چہ وابا پاد کائیں۔ مردم موڈ ہم چو ٹگلی۔ بلے دلوش، من ٹگل دات پہ ہمے ہاترا کوہین کہ وتی بلوچ مردم و راج ہمے وتی کلہ بدیاں۔ ہمے کرونا کہ مروچان دگہ انگلینڈی کرونا و امریکائے، آفریقائے، پدا برازیلے کہ باز کس گوشگ انت کہ اے چہ پیسریں کرونا 70 برا گیشتر زور جنن۔ پچے اے چونائی ء ویروس ہما وہداں چو 10 20 سال پیسرا ہمے آنٹی بیوٹیک و دوا، اے ویروس وہدے کہ تو یکے آنٹی بیوٹیک ء دومی سیمی برا ورے، آ وتی ویروس وتی رنگا شکلا بدل کن، دگہ وڑ کن وتا۔ پہ ہمے ہاترا آ اگہ پیسریں درمان تو آنٹی بیوٹیکی بورے، ترا کمک نہ کنت، پچے آئی تو وڑا رنگا بدل کرت۔ نو گپ ادا انت کہ دلوش، باز جاگہ جنجال سک مزن بیتہ۔ برازیل انت، سویڈن انت، دراہیں یورپا آ حالے کہ مارا رستہ۔ آ لہتی ملکانی ہبران، حالان ما باور کرت نہ کنیں، بلے سویڈن ء تہا اے گوستگیں ہپتگا مرک و میر و اے کہ کرونا گپتگن چہ دو برابرا گیشتر بیتگن۔ مئے کلہ سوگہ پہ مئے بلوچ راجا تئی وشدل ہمیش انت کہ وتا سنبھالت۔ خاصیں سفران کہ ضروری نہ انت مرویت۔ سیاد گندی و مہلوک سنگت و یدگر آدگران اگر خاص کار نیست۔ بلے ادا چیزے مسئلہ تئی دلوش، یکے ہمے پیمازی ورگ انت۔ خشکیں پیماز، ما بلوچاں وہداں گوشتگ اش کہ چہ واری ء نان و پیماز وارتگ، بلے ہنی نگن ء گوں ہور مکنے، خشکیں پیمازی بکنے و اے پیماز ء تہ دیر بجائیں، دپا بداریں و بجائینی۔ و پدا برے برے پہ پونزا وتی نپسا در کنیں، برے پہ دپا۔ یعنی دپا بندے، چہ پونزا نپس بکشے، پہ دپا در کنے و پدا چہ دپا نپس کش، پونزا در کن۔ نو گوشگا بازیں مردمے خیال ہمیش انت کہ اے کمک کنت، اے تندیں بو و تام اے کمک کنت۔ دومی مسئلہ کہ قدیمی وہدین ہند و چین ء سک سک چون ہزار سال بلکیں پیسرا اے ہیسام دیگ۔ ہنیگیں وہدا ہمے الیکٹریسٹی کیتل ہستن، برگ و الیکٹریسٹی کار کنن۔ اگر الیکٹریسٹی کیتل مبیت، ہما کیتل مئے شمئے وہدی قدیمی کتلاں تو آس سرا کنے، گاز سرا کنے، نو آپ کہ جوش وارت، نو تو وتا ہیسان بدار۔ برگی و الیکٹریسٹی کتل ہمیش انت کہ وہدی جوش کنت، ما اودا کہ آپ رچیت، چہ اودان باپ اے برزا۔ ما ہر صبح و بیگاہان ہمے آپا جوش دیون، کافی ورون، بلے پیش چہ اے کافی ورگا آپ جوش کرت، من وتا ہیسان داروں۔ انچو پہ پونزا و دپا دوئیں نفس بکش، پاک آپا در کن۔ نو اصل مسئلہ ایش انت دلوش کہ اگر ایشانا کمکے مبیت، ایشانا دگہ نقصے و دگہ ضررے و نقصے نبیت پہ ما انسان و مردم۔ بلے وشدل، بلکیں لہتے مردم وش مبیت۔ دلوش، ما پیسرا اے باروا گوشتگ کہ ما مردم، کہ مردم چی گوشنت و چی ہیال کننت، مئے جنجال نہ انت۔ ما وتی گپا کنیں، اے مئے ہیال انت۔ اے راست انت، راست نہ انت، آ دگہ مسئلہ۔ ما وتی گپا کنگیں، وتی ہیالا۔ بلے دلوش، ما واجکاری پیما مکنیں کہ آ توار بند و تامرا گوشگ انت کہ اے وڑیں لبز و گال بلوچی ءَ نیست انت، گڑا ما چہ کجا بیاریں؟ بلے پدا ہمے واجکار وہدے کہ دیوان مزنیں ملا و دگہ واجہ نشتگ انت، آ وتی گپا ٹگل دنت۔ خاص طورا مارا بلوچیا اے ہے جیمی نی، مئے ہے دوچمی ہے۔ نوں محمد ترکیا گوشنتی ممد، باز جاگہ گوشنتی ممد، او دگہ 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 بازینے۔ ما بلوچی، ما وتی بلوچی لبز و وتی بلوچی لبزانک ءِ وڑا آئی مطابق دیما رویں۔ بچہ ای یکی وجہ وشدل چہ مئے ہما اصلی مول مرادان انت کہ ما تچک ببیں۔ ما مچاریں دیوانا کے نشتگ کہ ما آئی ءَ راضی بکنیں، وتی گپا ہمائی مطابق بکنیں۔ گڑا ای بوت نکنت، ای منی وشدلی تبا نہ کپیت کہ ہچ۔ ما گوشگ انت کہ ما تچک ببیں۔ ترا اے ہیال واجہ ءَ، تو اے ہیال ءَ دیما برے۔ وش انت، نہ وش انت، راست انت، راست نہ انت، آ دگہ گپے، بلے تئی ہیال انت، تو تئی ہیال ءَ یک بکن۔ مارا دلوش، اے کہ مہلوک ءَ راضی بکنیں، اے نبیتگی نے۔ بیتگیں و بیتگ ءَ، بلے ما نبیتگین و نکنیں۔ ما گوشیں کہ ما تچک ببیں۔ دلوش، گڈسرا ما بلوچ ءَ ہر چیز بوتگ و ہست۔ بس مارا بہت و نصیب نیست انت۔ دلوش، بے ہیال مکن، باندا۔